ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلىرىم. مەن بۈگۈن سىلەرگە خىتاي مېلىنى بويكوت قىلىش توغرىسىدا سۆز قىلىمەن. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارغا دەيدىغىنىم، ئاۋۋال خىتاي مېلىنى ئالماسلىقنى، ساتماسلىقنى ئۆزىمىزدىن باشلايلى. بولمىسا، ۋەتىنىمىزدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى، تۈرمە لاگېردىكى 5 مىليون شۇ ئۇيغۇرنىڭكى خىتايغا قۇلدەك ئىشلىشىگە سەۋەب بولغان، تۆھپە قاتقان بولىسىلەر. ھەم قولۇڭلار ۋەتەندىكى قېرىنداشلارنىڭ قېنى بىلەن بويالغان بولىدۇ. خىتاي مېلىنى سېتىپ، بالىلىرىڭلارنى، ئاياللىرىڭلارنى باقساڭلار، سىلەر زۇلۇمغا ئورتاق بولغان شەكىلدە، خىتاينىڭ كۈچلىنىشىگە تۆھپە قوتقان شەكىلدە، بالىلىرىڭلارغا نان، چاي ئەمەس، بەلكى قېرىنداشلىرىڭلارنىڭ قېنىنى بەرگەن بىلەن، گۆشىنى بەرگەن بىلەن ئوخشاش بولاپ قالىسىلەر. شۇ سەۋەبتىن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلىرىمنى خىتاي مېلىنى ساتماسلىق، ئالماسلىق توغرىسىدا پۈتۈن دۇنيادىكى ھەر خىل تىلدا چاقىرىق قىلىشقا چاقىرىق قىلىمەن. مەن قېرىندىشىڭلار ئابدۇۋەلى بۇغراخان. نېمە ئۈچۈن بۇ نىقاب بىلەن سۆز قىلدىم؟ چۈنكى كۆپىنچە ئۇيغۇرلار بۈگۈنگىچە تاجاۋۇزچى خىتايغا قارشى نە نامايىش يوق، نە قولى قورال ئېلىش يوق، نە خىتايغا قارشى گۇۋاھلىق بېرىش يوق، ھېچقانداق ئىش قىلماي يېتىۋالغان نۇرغۇنلىغان ئۇيغۇرلىرىمىز بار. مېنى خىتاي تونۇپ قالمىسۇن، خىتاي مېنى تونۇپ قېلىپ ئائىلەمگە بىر ئىش بولاپ قالمىسۇن دەپ، ۋەتەندىكى 35 مىليون ئائىلىمىزنى ئۆزىنىڭ ئائىلىسى بىلمەي، پەقەت ئۆزىنىڭ 8-10 نوپۇسلۇق ئائىلىسىنى ئائىلىسى دەپ بىلىۋالغانلار بار. ۋەتەندىكى، تۈرمىدىكى، لاگېردىكى پۈتۈن قېرىنداشلارنى مېنىڭ قېرىندىشىم، مېنىڭ شۇ ئانام بىلەن ئوخشاش، شۇ مېنىڭ بالام بىلەن ئوخشاش دېمەي، ئۆزىنىڭ ئائىلىسىلا ئايرىم كۆزدە قاراۋاتقانلار بار. ئۆزىنىڭلا شەخسىيىتىنى چۈشىنىۋاتقان، ئۈممىتىنى، خەلقىنى، ۋەتىنىنى چۈشىنەلمەيۋاتقانلار بار. ئەمما شەخسىيىتىنى چۈشەنسىمۇ، ھېچقانداق ئىش ئۇلارغا بولمىدى. پۈتۈن ئۇيغۇر ئوخشاش مۇسىبەتتە، ئوخشاش زۇلۇمدا. ھەر بىر ئائىلىدە شېھىت بولغان بار، تۈرمىگە چىگەن بار. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ تاجاۋۇزچى خىتايدىن قورقۇپ، يىللاردىن بېرى خىتايغا قارشى ھېچ ئىش قىلالمايۋاتقان قېرىنداشلارغا، شۇلارغا بىر ئۇسۇل تاپتىم. مانا مۇشۇنداق نىقاب بېشىڭلارغا كىيىۋېلىڭلار. ھە، نىقاب كىيىۋېلىپ خىتايغا قارشى گەپ قىلساڭلار، ھېچكىم سېنى تونۇمايدۇ. تەبىئىي، مېنى تونۇيدۇ، مەن ئابدۇۋەلى بۇغراخان. مەن ئاشكارا تاجاۋۇزچى خىتايدىن قورققانچىلىقىم يوق. پەقەت ئاللاھتىنلا قورققانلىقىم ئۈچۈن ھەر ۋاقىت، ھەر زامان تاجاۋۇزچى خىتايغا قارشى مەيداندا ئوقۇپ كەلدىم، ئاشكارا چىقىپ كەلدىم. بۇ يولدا تۆھمەتكە ئۇچرىدىم، تۈرمىگە چىگدىم، نېمە ئىش كۆرسەم كۆردۈم. مەن ۋەتىنىمدە قېرىنداشلار ئۈچۈن مىڭ ئۆلۈپ مىڭ تىرىلسەم رازى. پۈتۈن خەلقىمىزنى كوممۇنىست خىتاينىڭ مېلىنى ئالماسلىققا، پۈتۈن دۇنيانى خىتاي مېلىنى بويكوت قىلىشقا، چاقىرىق قىلىشقا دەۋەت قىلىمەن. ئەزان چىقىپ قالدى قېرىنداشلار، ناماز ئوقۇمىساق بولمايدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنى مانا مۇشۇ بەش ۋاق نامازنى ۋاقتىدا ئوقۇشقا دەۋەت قىلىمەن. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، بىز ۋەتەندىن دىنىمىزنى، ئىسلامىمىزنى، مىللىي كىملىكىمىزنى قوغداش ئۈچۈن چەت ئەلگە ھىجرەت قىلىپ، پەيغەمبىرىمىز مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ، كېيىن ۋەتەننى مۇستەقىل قىلغانغا ئوخشاش، بىزمۇ ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىمىز دېگەن نىيەتتە چىقتۇق قېرىنداشلار. ئەمما لېكىن مۇشۇ يېقىنقى مەزگىلدە چەت ئەلگە چىقىپ، بولۇپمۇ ياۋروپادا، ئامېرىكىدا، دۇنيانىڭ بەزى دۆلەتلىرىدە ئىسلام دىنىدىن چىقىپ كەتكەن، كاپىر بولاپ كەتكەن، ھەتتا خىرىستىيان بولاپ كەتكەن بەزى ئۇيغۇرلار بار. بۇلارنى تونۇپ شۇنداق كۆڭلۈم يېرىم بولدى. ئۇلار نەچچە ۋاقىتتىن بېرى بىزگە مۇسۇلمان دۆلەتلەر خىيانەت قىلدى، مۇسۇلمانلار ئىگە چىقمىدى، بىزگە ئامېرىكا ئىگە چىقتى، بىزگە ياۋروپا ئىگە چىقتى دېگەن بولاپ، ھەتتا دىندىن چىقىپ كەتكەن ئىنسانلارنى بىز تونۇدۇق. ئاللا ئۇنى ئىسلاھ قىلسۇن. مانا، نەچچە كۈننىڭ ئالدىدا ئامېرىكا خىتاي بىلەن يەنە بىرلەشتى. خىتاينىڭكى يەنە بۇنىڭدىن كېيىنمۇ بىللە ئىش قىلىدىغانلىقىنى ئاشكارا دېدى. ئۇنداق بولسا سىلەر يەنە شۇ چىگىن خىرىستىيان دىنىڭلاردىن چىقىپ ئىسلام دىنىغا كىرەمسىلەر؟ ئىسلام دىنىمىزدا، قۇرئاندا، ھەدىستە ھېچقانداق شەك يوق قېرىنداشلار. پەقەت مۇسۇلمانلارنىڭكى بىزگە ئاۋازسىز قېلىشى ئۇلارنىڭ خەلقنىڭكى گۇناھى ئەمەس، بەلكى بېشىدىكى لىدېرلارنىڭ سېتىلغان خائىن بولۇشى بىلەن مۇناسىۋەتلىك. قايسى دۆلەتتە بولسۇن. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان دۆلەتنىڭ خاتالىقىنى دەپ ئىسلام دىنىدىن يانىدىغان، ئېتىقادىمىز سۇسلاپ كېتىدىغان، ھەق دىنىمىزدىن چىقىپ كېتىدىغان ئىشنى ئەسلا قىلمايلى. بولمىسا بۇ خارلىق بىزگە قىيامەتكىچە داۋام قىلىپ تۇرۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ئاللاغا قايتايلى، ئاللاغا قايتايلى، ئاللاغا قايتايلى. مۇشۇ ئىسلام دىنىدىن چىقىپ كېتىپ خىرىستىيان بولغانلار نومۇس قىلماستىن، ھەتتا ئاشكارا ھالەتتە ئۆزىنىڭكى خىرىستىيانلارنىڭ بىر بايرىمىدا تۆت-بەش كىشىنى كۆردۈم، كۆڭلۈم شۇنداق يېرىم بولدى. خىرىستىيان بىر نېمىسىنىڭكى يىل دۆنۈمىنى ئۆتكۈزدى. ئاللا شۇنى ئىسلاھ قىلسۇن، ئاللا ئۇلارغا ئىمان بەرسۇن، ئاللا ئۇلارغا ئېتىقاد بەرسۇن دەيمەن. ئەمدى شۇنى ئىشەنگەن ئامېرىكىمۇ خىتاي بىلەن بىرلەشتى، يەنە ئۇيغۇرلارنى ساتتى. بۇنىڭغا بىز نېمە دەيمىز؟ بۇنىڭغا نېمە دېيىشىمىز كېرەك؟ شۇنىڭ ئۈچۈن دىنىمىزدە شەك يوق. قۇرئان كەرىمدىن، ھەدىستىن زەررىچىلىك بىر خاتالىق بولسا تېپىپ، مانا ماڭا تېلېفون قىلىڭلار. ئىنشائاللا، مەن سىلەرگە بۇنىڭ جاۋابىنى بېرەلەيمەن. چۈنكى ئاللاھنىڭ كىتابى، ئاللاھنىڭ سۆزى قۇرئاندىن تا قۇرئان نازىل بولۇپ بۈگۈنگىچە ھېچقانداق كاپىر، ناسارا، مۇشرىك، خىتاي، يەھۇدىيسى، ناساراسى ھېچكىم يوچۇق تاپالمىدى. سىلەرمۇ تاپالمايسىلەر. قىيامەتكىچە قۇرئان كەرىم ئۆزگىرىپ قالمايدۇ. ئىنشائاللا، بىز ھەقىقىي ئاللاھ يولىدا چىن نىيىتىمىز بىلەن قۇرئانغا رەسمىي ئىشىنىپ تۇرۇپ، ئاللانىڭ ئاغامچىسىغا ئېسىلىپ تۇرۇپ، بىرلىك باراۋەرلىك ئىچىدە ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەرىكەت قىلىپ بارساق، چوقۇم ۋەتىنىمىز مۇستەقىل بولىدۇ، ئىنشائاللا. بىزنىڭكى خىتاينىڭ مېلىنى بويكوت قىلىشىمىز خىتاينى ئىقتىسادىي جەھەتتىن ئاجىزلاشتۇرىدۇ. تانكىلىرىنىڭكى، ئايروپىلانلىرىنىڭكى، قوراللىرىنىڭكى، ئەسكەرلىرىنىڭكى ئاجىزلىشىشىغا تۆھپە قاتقان بولىمىز، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن قولىمىزدىن كېلىدىغان ئىش مۇشۇ. بىز بۇنىڭدىن بۇرۇن خىتاي مېلىنى ساتقان بولساق، بەلكى بۈگۈنگىچە نەچچە مىليارد پۇلنىڭ ئىگىسى بولغان بولاتتۇق. چۈنكى تۈركىيەدە ماڭا نۇرغۇن ئىش ئادەملىرى، بەزىلەر خىتاينىڭكى ئېلېكترىكلىك، يەنى توك بىلەن ماڭىدىغان ماشىنىسىنى سالدۇرايلى، ئاندا پايدا قىلىدۇ. موتورىنى سالدۇرايلى، ماندا پايدا قىلىدۇ. مىسال، يول كوماندىسىنى سالايلى، ئاندا پايدا قىلىدۇ. ئۇ نېمىسىنى سالايلى، بۇ نېمىسىنى سالايلى دېگەن بولسىمۇ، خىتاينىڭ مېلى بولغانلىقى ئۈچۈن بىز ئۇ تىجارەتكە چىقمىدۇق، قېرىنداشلار. بىز شۇ تىجارەتكە كىرگەن بولساق، بەلكى بۈگۈن مىليوننىڭ ئىگىسى بولاتتۇق. ئەمما ھېلىمۇ ئىقتىسادىي قىيىنچىلىقىمىز بىلەن، مەيلى دەرنىكىمىزنىڭ، مەيلى ئۆيىمىزنىڭ، مەيلى ئىشخانىمىزنىڭ كىراسىنى تۆلىيەلمەيدىغان قىيىنچىلىقتا بولساقمۇ، ئاللاغا شۈكۈر قىلىپ، سەبرى قىلىپ كېتىپ بارىمىز، قېرىنداشلار. چۈنكى خىتاينىڭ مېلى، خىتاينىڭ پۇلى مېنىڭ قولۇمغا ئارىلىشىپ قالمىسۇن، بالىلىرىمنىڭ لوق ئاغزىدىن بىر تال ھاراملىق ئۆتۈپ قالمىسۇن دەپ خىتاينىڭ مېلىدىن ئۇزاق تۇردۇم، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارنى خىتاي مېلىدىن ئۇزاق تۇرۇشقا دەۋەت قىلىمەن. بۇنى قىلالايسەن، ۋىجدانىڭ، ئىمانىڭ بولسا. مەن ۋەتەندىكى ۋاقتىمدىمۇ، ۋەتەندە مەن بىلەن قوشنا بولاپ، مەھەللە بولاپ، يۇرت بولاپ تىجارەت قىلغان ئۇيغۇرلاردىن سوراڭلار، قېرىنداشلار. ئۈرۈمچىدە دۇكان ئاچتىم. قەشقەردە دۇكىنىمىز بارتى، ھەم ۋەتىنىمىزدە ئاچىش دۇكانلىرىمىز بارتى. مەن بۇرۇن شۇ ئۇيغۇرلارغا ئوخشاش تۈركىيەنىڭ مېلى ۋەتەنگە چىقمىغان ۋاقتىدا خىتاينىڭ مېلىنى شاڭخەيدىن، گۇاڭجۇدىن ئەكېلىپ، ۋەتىنىمىزدە ئاشۇ توپ بازار ساتتۇق، قېرىنداشلار. بىر كۈندە 40-50 مىڭ خىتاي پۇلىغا 40-50 مىڭ يۈەن پۇل تاپقان ۋاقىتلىرىمىز بولدى. بىز شۇنداق پۇل تېپىۋاتقان، شۇنداق ئىقتىساد تېپىپ كۆتۈرۈلۈۋاتقان بىر تىجارەت تۇرۇپ، نېمە ئۈچۈن بىز تاجاۋۇزچى خىتاينىڭ مېلىنى ئالىمىز؟ نېمە ئۈچۈن خىتاينى كۈچلەندۈرىمىز؟ بىز 10 كوي پايدا ئالغان بىلەن خىتاي 100 كوي پايدا ئالىدۇ. بىز كاپىرنىڭ مېلىنى ئالمىساق ئۆلۈپ قالامتۇق دەپ پايدا قىلىۋاتقان، گۈللىنىۋاتقان تىجارىتىمىزنى تاشلىۋېتىپ، تۈركىيەنىڭ مېلىنى ۋەتەنگە ئاپىرىپ ساتتۇق، قېرىنداشلار. دەسلەپ ساتقان ۋاقتىمىزدا خىتاينىڭ مېلىدىن ئالغان پايدىمىزنى تۈركىيەنىڭ مېلى قىممەتكەن دەپ بىز ئۇ پايدىنى ئالالمىدۇق. سەبرى قىلدۇق. ئاللا رىزقىمىزنى بېرىدۇ دېدۇق. سەبرى قىپتۇق. ئاللا ھەسسىلەپ بېرىۋەتتى، قېرىنداشلار. نەچچە مىليوننىڭ ئىگىسى بولدۇق. ئاشخانا ئاچتۇق، رېستوران ئاچتۇق، دۇكان ئاچتۇق، ئۈرۈمچىدە نەچچە دۇكىنىمىز بولدى، ئاتۇشتا، قەشقەردە دۇكانلىرىمىز بولدى. ئاللا شۇنداق بېرىۋەتتى. كېيىن تاجاۋۇزچى خىتاي ۋەتەندە بىرمۇ بىر بايلىقنى تۇتقاننىڭ ياغى، تىجارەتچىلەرنى تۇتقاننىڭ ياغى، چەت ئەلدە تىجارەت قىلغان تۇتقاننىڭ ئامالى يوق. بىز ئايال بالىلىرىمىزنى ئېلىپ ھىجرەت قىلدۇق. ۋەتىنىمىزدە پۈتۈن ماللىرىمىز قالدى، پۇللىرىمىز تاجاۋۇزچى خىتاي ئالدى. ھەتتا بىز ئىشلىتىۋاتقان قول ئاستىمىزدىكى ئاشۇ مۇناپىقمۇ ۋەتەنگە قايتالمايدىغانلىقىمىزنى بىلىپ، پۇللىرىمىزنى قويدى، ئۆلمەك ئۈستىگە تەپمەك قىلدى. يەنە بىز ئۆلۈپ قالمىدۇق. ئاياغىمىزدا تىك تۇك تۇرۇۋاتىمىز، قېرىنداشلار. تاجاۋۇزچى خىتايغا قارشى بۇ زۇلۇم توختاپ قالمايۋاتىمىز. ئىنشائاللا، سىلىمۇ خىتاي مېلىدىن ئۇزاق تۇرۇڭلار. چۈنكى خىتاي مېلىنى ئالغان ئۇيغۇر، خىتاينىڭ مېلىنى ساتقان ئۇيغۇر بۇ داۋاغا، بۇ مىللەتكە، بۇ ۋەتەنگە پايدىسى بولمايدىكەن. مەن شۇنى كۆرۈۋاتىمەن، قېرىنداشلار. چۈنكى مەن تونۇيدىغان چەت ئەل نۇرغۇن بايلار بار. خىتاي مېلىنى سېتىپ باي بولغانلار بار. تۈركىيەدە بار، ياۋروپادا بار، دۇنيانىڭ ھەممە يېرىدە بار. ئوتتۇرا ئاسىيادا بولۇپمۇ جىق. خېلى يامان ئەمەس، ياخشى دېگەن ئادەملەرمۇ بۇ داۋا ئۈچۈن بىر موچەن پۇل چىقىرالمىدى. چۈنكى پۇل خىتاينىڭ مېلى بولغانلىقى ئۈچۈن، ۋەتەندە قېرىنداشلارنىڭ قېنى ئارىلىشىپ قالغانلىقى ئۈچۈن، ھارام ئارىلىشىپ كەتكەنلىكى ئۈچۈن، مانا مۇشۇ ئىقتىساد ھالالغا، توغرىغا، داۋاغا ئىشلىتىلمىدى، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنى خىتاي مېلىدىن ئۇزاق تۇرۇشنى، چەت ئەلدە ئىمكان بولسا باي ئۇيغۇرلىرىمىز زاۋۇت قۇرۇپ، فابرىكا قۇرۇپ، ئىشسىز قېلىۋاتقان، قىيىنچىلىقتا قېلىۋاتقان ئۇيغۇرلارنى ئىشقا سېلىشنى ھەم چەت ئەلدە ئۇيغۇر مىللىي نەرسىلىرىمىزنى ئىشلىتىپ، ئاللا خالىسا چەت ئەلدە ئۆزىمىزنى تونۇتۇشىمىزنى ئۈمىد قىلىمىز، قېرىنداشلار. ھەتتا يەھۇدىيلارمۇ دۆلىتى يوق ۋاقتىدا دۇنيانىڭ ھەممە يېرىدە فابرىكىلىرى، شىركەتلىرى بولاتتىكەن. بىز نېمە ئۈچۈن قىلالمايمىز؟ ئۇيغۇرلار چوقۇم بۇنى قىلالايمىز، قېرىنداشلار. ئىنشائاللا، بىز بۇنى قىلغان ۋاقتىمىزدا، چەت ئەل ئۇيغۇرلارنىڭ يەرلىك مەھسۇلاتلىرى بولغان ۋاقتىدا بىز پۇل تاپالايمىز، قېرىنداشلار. نېمە قىلالايمىز دېسەڭلار، مەن تارىختىن، يىللاردىن بېرى كونا تىجارەتچى بولۇش سۈپىتىم بىلەن، كىچىكىمدىن تارتىپ بىر يەردىن ئوقۇغان، بىر يەردىن تىجارەت قىلغان بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن سىلەرگە يول كۆرسىتەي، قېرىنداشلار. ئۇيغۇر مىللىي ماركىسىدا ۋەتەندىن كىيىم-كېچەك چىقىرىپ ئوبدان پۇل تاپقان، مۇشۇ يەردىن چىقارساڭلار بولىدۇ، قېرىنداشلار. مەيلى مۇشۇ تېلېۋىزورغا ئوخشايدىغان، ئۆي سايمانلىرىغا ئوخشايدىغان نۇرغۇن نەرسىنى ئىشلىتەلەيسىلەر. پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىگە ئۇيغۇر تائاملىرىنى تونۇتساق بولىدۇ. خەلقئارادا يېتىشمىگەن، ئېچىلمىغان بەزى تائام ئاشخانىلار بار، ئاچساق بولىدۇ، قېرىنداشلار. شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇر نامى تۈركىيەدە نەدە بولسا سۇ چىقىرالايمىز، يېمەكلىك چىقىرالايمىز، كىيىم-كېچەك چىقىرالايمىز، ھەممىنى قىلالايمىز. پۇل بولسا مانا بىز بۇنى بۈگۈن قىلدۇق، قېرىنداشلار. ئاللا خالىسا سىلىمۇ قىلالايسىلەر. ئىنشائاللا مۇشۇ ئىقتىسادىمىزدا مىليونېر چىقىرايلى. ھازىر چەت ئەلدە قارىساق ئۇيغۇرلارنىڭ مىللىي نېمىسى باركى دېسەڭلار، شۇنداق قاراپ كۆردۈمكى، قېرىنداشلار، ئانا سۈتىدىن باشقا ھېچقانداق نەرسىمىز ئۇيغۇرلارنىڭ مىللىي ئەمەسكەن. پەقەت شۇ بالىمىز ئېمىۋاتقان، شۇ ئانىسىنىڭ كۆكسىدىن چىقىۋاتقان سۈت ئۇيغۇرنىڭكىكەن. شۇ بالىلىرىمىز ساپ ئانا سۈتى بىلەن چوڭ بولىدىكەن. باشقا ھېچقانداق نەرسە ئۇيغۇرنىڭ ئەمەسكەن. يا تۈركىيەنىڭ، يا ياۋروپانىڭ، يا ئامېرىكىنىڭ، يا ئىسرائىلنىڭ، يا خىتاينىڭ، يا بىر يەرنىڭكىكەن. بىز شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ مىللىي نەرسىسىنى ئۆزىمىز چىقىرايلى، بايلىرىمىز بۇنىڭغا كۈچ چىقىرايلى. شۇنىڭ بىلەن چەت ئەللىك ئۇيغۇرلار ئىقتىسادىي قىيىنچىلىقمۇ تۈگەيدۇ، كىشىگە موھتاج بولمايدۇ، ھەم بەزى دەرنەكلەر ئۇيغۇرلارنىڭ نامىنى سېتىپ، ئۇيغۇرلارنىڭ ماتېرىيالىنى توپلاش ئارقىلىق ئۇنى خىتايغا يوللاش ئارقىلىق خىتايغا خىزمەت قىلمايدۇ. ھازىرمۇ چەت ئەلدە قېرىنداشلار، گېپىم ئۇزىراپ كېتىپ قالدى، مۇشۇ يەردە تۈگىتىمەن، چۈنكى ناماز يېقىنلاپ قالدى، ناماز ۋاقتى كىردى. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز چەت ئەلدە، مىسال، ئامېرىكىدا خىتاي بىلەن بىللە ئىش قىلىمىز، سىلەر بىلەن ئاڭلىشىمىز دېسىمۇ، ئامېرىكىدىكى خىتاينىڭ پۇلىنى ئالغان، يەنى ئامېرىكا ئارقىلىق پۇل ئالغان، ئاغزى ياغلىنىپ قالغان، ئامېرىكىغا سېتىلىپ قالغان ئاشۇ ئۇيغۇرلار نەچچە مىڭلاپ، ئون مىڭلاپ چىقىپ نامايىش قىلىش كېرەكتى. تىبەتلەردىن نەچچە يۈز ئادەم چىقىپ، ئۇيغۇرلاردىن چىققان بەش-ئالتە تال ئۇيغۇر چىقتى، قېرىنداشلار. پۈتۈن ھەممە ئۇيغۇر چىقىپ، ئاشۇ خىتاي بىلەن بىرلەشمەسلىك، زالىم بىلەن بىرلەشمەسلىك، ئامېرىكىنىڭ ئىككى يۈزلۈك ئەمەس، بىر يۈزلۈك بولۇشىنى، ئۇيغۇرلارغا رەسمىي ئىگە چىقىشىنى تەلەپ قىلىش كېرەكتى. بۇنى قىلالمىدى، قېرىنداشلار. بۇ ئىش تۈركىيەدىمۇ يۈز بەردى، باشقا دۆلەتلەردىمۇ يۈز بەردى. شۇ خىتاينىڭ پۇلىنى بىۋاسىتە ئالمىغان بىلەن، خىتاي بىلەن ھەمكارلاشقان، تىجارەت قىلغان دۆلەتلەردىن پۇل ئالسىڭىز، سىز ۋەتەن ساتقان مۇناپىقتىن ھېچقانداق پەرقىڭىز يوق. ئاغزىڭىز ياغلىنىپ، پۇتلىرىڭىز چىگىلىپ، مانا مۇشۇنداق ئەڭ مۇھىم ۋاقتىدا مەيدانلارغا چىقالماي، ئامېرىكىنى تەرك ئېتىپ باشقا دۆلەتكە كېتىدىغان، باشقا دۆلەتكە باشقا باشلىقلار بىلەن كۆرۈشۈپ نامايىش قىلغان، باشقا يەردە خىزمەت قىلغانلارنى كۆردۇق. تۈركىيەگە خىتاي كېلىپ قالسا، شى جىنپىڭ كاپىر كەلسە، تۈركىيەدىكى بەزى دەرنەك باشلىقلىرى باشقا دۆلەتكە قېچىپ كېتىدۇ. خىتاي بىلەن ئاڭلىشىۋالىدۇ دېمەك. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، مانا مۇشۇ خىتاينىڭكى پۇلى بىلەن بىۋاسىتە ئالمىسىمۇ، ئامېرىكا ئۇ يەر بۇ يەر ئارقىلىق ئېلىپ ئاغزى ياغلىنىپ قالغان، پۇتى چىگىلىپ قالغان بۇنداق مىللىي مۇناپىقلىققا ئەگەشمەي، ئۆزىمىزنىڭ لىدېرىنى، ئۆزىمىزنىڭ خەلق سايلىغان رەئىسىنى ئۆزىمىز قوللاپ، ئۆزىمىز قۇۋۋەتلەپ، ئۆزىمىز مۇستەقىللىق داۋاسىمىزغا قەدەم ئالايلى، قېرىنداشلار. بايلىرىمىز، زىيالىيلىرىمىز، ئالىملىرىمىز، كاتتىلىرىمىز، چوڭلىرىمىز، كىچىكلىرىمىز، ئاياللىرىمىز، ئەرلىرىمىز، ۋەتەن ھەممىمىزنىڭ، بىرلىكتە ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەرىكەت قىلايلى. ئىنشائاللا، ناماز قىلىپ پۈتۈن خەلقىمگە دۇئا قىلىمەن. پۈتۈن خەلقىمنىڭ ماڭا دۇئا قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئاللاغا ئامانەت، قېرىنداشلار.